الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد يا كتاب السرو يا مدانيا اليوم يسكت بدنيا باخرم يا مدانيا يسكت منجدوج يميلو رسالة درساتنا للشيخ عبد الرزاق ابن عبد المحسن العباد البدر حفظهم الله تعالى بزي درس لي زاري من ملكته الموجب السادس سدستنياو يمدانيا منجد مدانن واستنا يميسات هنا منجد كثرة الدعاء واللجوء إلى الله سبحانه وتعالى نجال موتات لمدان سدستنياو منجد دعاء ببزات مادرقنا ودى الله سبحانه وتعالى متقات والدعاء مفتاح كل خير في الدنيا والآخرة دعاء مالت يا خير كله يا ملكام نجر يا ترو نجر كله مكفتان بدنيام بآخرام وإذا علم العبد أنه لا نجاة في الدنيا ولا في الآخرة إلا لمن نجاه الله تبارك وتعالى عندي الله باريا الله سبحانه وتعالى يادانو بستكر بدنيام بآخرام مدان ميبال نجر عندما يغين كاوكا مدان مالت يميغنيو بدنيام بآخرام سكيتنا مدان يميغنيو بالله انجي بليلام اندال هونه كارغاغطا فالواجب ان يطلبها منه ليطيق يميغباو الله سبحانه وتعالى ብቻ ነው الله سبحانه وتعالى ብቻ መጠየቅ ነው የሚገባው መዳኛው በአላህ ነው ከአላህ ሌላ ማንንም የሚያድን የለም እጅን ይዞ የሚያተርፍ ማንንም የለም ከአላህ ሌላ ይሄንን ካረጋገጠ ሙእሚን የሆነ ሰው መጠበቅም መለመንም መጠየቅም የሚገባው እሱን አላህን Subhanahu Wa Ta'ala ብቻ ነው فهي بيد الله عز وجل وحده የመዳኛው መንገድ ብቸኛው በአላህ Subhanahu Wa Ta'ala እጅ ላይ ነው فاطلب نجاتك من الله سبحانه وتعالى نجا موجهن مدانياهن منجد كالله سبحانه وتعالى بفلق وقد قال الله سبحانه وتعالى اللهم سبحانه وتعالى برقت من بلوال وإذا سألك عبادي عني فإني قريب باريا وچه سلني كتأيقوه أني قرب عندهم كن نقراتشو أجيب دعوة الداعي إذا دعان يلمنن سو كله بلمنن جزي ويميلمن سو يميتطرا سو بتطرانا بلمنن جزي كله لطريو للمناو ملس سطوالو فليستجيبوا لي لني يتاززوني وليؤمنوا بي بني يمنوا لعلهم يرشدون قطتኛው መንገድ ይመሩ ዘንድ ማለት ነው وقال الله سبحانه وتعالى عندما الله من على وقال ربكم ادعوني استجب لكم بارياتشو الله سبحانه وتعالى بلوال من على ادعوني لمنون استجب لكم ملس سطاچوالو لمنون ملس سطاچوالو بلوال الله سبحانه وتعالى فمن اراد لنفسه النجاة لنفسه مدان يشا لنفسه مدان يفلق يهون سو كله فليكثر من دعاء الله سبحانه وتعالى كالله سبحانه وتعالى مدان يون منجد كالله سبحانه وتعالى يلمن فليكثر من دعاء الله سبحانه وتعالى الله ملمن يبزا دعاء مدرجن يبزا بكل خير بهلم خير نجر كله الله يلمنه فيدعو الله بالثبات الله እንዲያጸናው በቀጥተኛው መንገድ ላይ ጽናትን እንዲሰጠው ይለምን
ويدعوه بالسلامة من الزيغ كتمت اندي تبقونا اندي ادنو يلمن ويدعوه بالصلاح صالح اندي ادرقو كل النجر اندي ابجلت يلمنوا الله سبحانه وتعالى وغيرها من خيري الدنيا والآخرة كزم ليلا يالو يدنيا ميهون يا آخرة مرت يتبالوتن هلو الله يلمن يا الله أهدنين يا الله تككلن يوم من قد أكنين يا الله أستكاكلين وانجلين مارلين إن الزهن إيالا الله سبحانه وتعالى ملمن وأعظم الدعاء على الإطلاق كدعاء تشلو دقمو يا لقدب تلك دعاء يمي بالو يا لمنم مسفرت يا لمنم قدمونيتا مرتنا تلك دعاء يمي بالو من دنو الدعاء الذي في فاتحة الكتاب سورة الفاتحة لي يالو دعانا اهدنا الصراط المستقيم صراط المستقيم مران قطتن يوم من قد مران بلو يمي لمنو دعانا إلى نهاية السورة اسك سورة ومجرشا درس يالو صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يمي لو دعاء مالت اسك مجرشا سورة الفاتحة اهدنا الصراط المستقيم كملو اسك مجرشا يالو درس مالت فإن الله سبحانه وتعالى فإن الله عز وجل لكو إذا هدى العبد إلى صراطه ودقتتن يوم من قد الله كمر وسويون كاستكاكلو كاكأنو قطتن يوم من قد فإنه سينجو قطعا في الدنيا والآخرة بدنيا بآخرة من دميدن منم ترتر يلون ولأهمية هذا الدعاء للعبد لباريو يهي دعاء أجق أسفلاقي كمهن يتنسى وعظم حاجته له يهي دعاء بتآم يمياسفلقو كمهن يتنسى بكفتن يونيتا يمياسفلقو كمهن يتنسى افترض الله قوله في اليوم والليلة 17 مرة الله سبحانه وتعالى قديتا درقو طواتنا ماتا بطواتن بماتم بتقلالا بقنوست 17 غزي طواتنم ماتانم تقلو بقن 17 غزي بزي دعاء اندي لمنو الله قديتا درق 17 ركعات አለ የሚሰገዱት በቀን ፈጅር 2 ዙህር 4 ዓስር 4 መግሪብ 3 ዙህር አነው ዒሻ 4 17 ግዴታው ብቻ ማለት ከዛ ሱና ከጨመረበት በዛው ልክ ማለት ሱነኖቹን ሁሉ ሲጨምር ምን ይሆናሉ 27 ወይም 29 ይደርሳሉ ማለት ለዚህ ሁሉ ጊዜ አላህ Subhanahu Wa Ta'ala አንዱንም እንዲዘላል ፈቀደ ማለት በ17ቱም ረካዓዎች ላይ ይሄንን ዱዓ እንዲያደርግ الله አዟል ለምን የዚህ ዱዓ ምን ያህል አንገብጋቢ እንደሆነ ሊያሳየን ማለት ነው ይሄ ዱዓ ለሰውየው ለባሪያው እጅግ አስፈላጊ የሆነ መሆኑን ሊያረጋግጥልን ማለት ነው في اليوم والليلة 17 مرة بعدد ركعات الصلوات المكتوبة قديتا يهونو صلاتوچن قطر لك ማለት ነው فينبغي على المسلم وهو يقرأ سورة الفاتحة عند سو مسلم هنا سو صلاة سيسجد سورة الفاتحة سيقرأ بمانኛውም ሁኔታ ላይ በሰላትም ከሰላቶችም سورة الفاتحة በሚቀራበት ጊዜ أن يستشعر هذا الدعاء العظيم ይሄንን ታላቅ የሆነ ዱዓ ሊያስተነትነው ይገባል ይሄን ታላቅ የሆነ ዱዓ በውስጡ ሊያስበው ይገባል ማለት وحاجته له باستمرار ይሄ ዱዓ ለሱ በጣም አንገብጋቢ እንደሆነ እና ሁሉ ጊዜ የሚያስፈልገው እንደሆነ ሊያስበው ይገባል ይሄ ሐሳብ ወይም ይሄ ስሜት ሊሰማው ይገባል ማለት ነው فإن الظفر والفوز بالهداية يحصل به الخير والنجاة والفوز الكبير في الدارين فإن الظفر والفوز بالهداية هدايان ماغنيت بهداية يمتادل قداي يحصل به الخير والنجاة والفوز
ለሰውየው ይገኝለታል። በዛ ሂዳያን በማግኘቱ ምክንያት ምን ይገኛል? ኸይር ያገኝበታል፣ ነጃት ያገኝበታል፣ እንደዚሁም ፈውዝ ያገኛል። ወልፈውዝ الكبير في الدارين በዱንያም በአኺራም መዳንና ትልቅ የሆነ እድልን የሚያገኝበት ነው ማለት። فالدعاء واللجوء الى الله አላህን سبحانه وتعالى መለመን፣ ወደ አላህ سبحانه وتعالى መጠጋት፣ والالحاح عليه በአላህ سبحانه وتعالى ላይ መወትወት ማለት ደጋግሞ ዱዓ ማድረግ ቢሱአል በልመና አላህ ላይ መወትወትና ደጋግሞ መለመን من اعظم موجبات النجاة في الدنيا والاخره በዱንያም በአኺራም ነጃ ከሚወጣባቸው ታላላቅ መንገዶች መካከል። ولهذا كان الانبياء عليهم السلام ስለዚህም ነው ነብያቶች عليهم السلام يدعون الله بالنجاة فيستجيب الله لهم አላህን ነጃ እንዲያወጣቸው ይለምናሉ፣ አላህ ይቀበላቸዋል፣ ለዱዓቸው መልስ ይሰጣቸዋል። وينجيهم مما نزل بهم በእነሱ ላይ የወረደባቸውን ጭንቅና መከራ ያለባቸውን ችግር ሁሉ ይገላግላቸዋል አላህ Subhanahu Wa Ta'ala። ومن ذلك ከነዛ ዱዓዎች መካከል ዱዓኡ ነብይላህ ኑህ የነብዩላህ ኑህን ዱዓ እንመለከታለን عليه السلام። አላህ Subhanahu Wa Ta'ala ምን አለ በሱረቱ الشعراء ላይ قال رب إن قومي كذبون من قالوا نبي الله نوح ህዝቦቼ ሆይ عفوا ህዝባቸውን ከመከሩ በኋላ ማለት ህዝባቸውን ከመከሩ በኋላ ህዝባቸው ምን አሏቸው? لئن لم تنتهي يا نوح لتكونن من المرجومين ይህንን ተግባርን ጥሪህን ወደዚህ መጣራትን ማታቆም ከሆነ እኛ ቀጥቅጠን በድንጋይ ቀጥቅጠን እንገልሃለን አሏቸው ነብዩላህ ኑህ። የዚህ ጊዜ ነብዩላህ ኑህ ምን አሉ? قال رب إن قومي كذبون ጌታዬ ሆይ ህዝቦቼ እኮ አስተባበሉኝ። فافتح بيني وبينهم فتحا በኔና በእነሱ መካከል ፍርድ ስጥ፣ ፍርድን ፍረድል። ونجني ومن معي من المؤمنين እኔና ከኔ ጋር ያሉትን አማኞች ሁሉ አድነን ብለው ዱዓ አደረጉ። فقال الله من على منسون فأنجيناه ومن معه في الفلك المشحون فأنجيناه ومن معه في الفلك المشحون አዳን ነው አለ አላህ Subhanahu Wa Ta'ala። ነጃ ወጣ ነው እሱንና ከሱ ጋር ያሉትን ሁሉ በመርከብ ላይ ማለት ነው በተጫነ መርከብ ላይ እንዲድኑ አደረግናቸው አላህ Subhanahu Wa Ta'ala። በዛ ላይ ተጭነው ማለት ነው እንዲድኑ አደረግናቸው። በሌላው አያት ላይ አላህ ምን ይላል? ونوحا إذ نادى فاستجبنا له ኑህም እንደዚሁ ጥሪ ባደረገ ጊዜ መልስ ሰጠነዋል። ونوحا إذ نادى من قبل ኑህም እንደዚሁ ካሁን በፊት ተጣራ አላህ Subhanahu إذ نادى من قبل فاستجبنا له ካሁን በፊት ኑህም ጥሪ አድርጎ መልስ ሰጠነዋል። فنجيناه وأهله من الكرب العظيم ከታላቁ ጭንቅ ነው የገላገልናቸው እሱንም ቤተሰቦቹንም እሱንም ተከታዮቹንም ማለት አላህ Subhanahu Wa Ta'ala። ሌላው የነብዩላህ ሎጥ ዱዓ ነው ማለት ነው። እንግዲህ እነዚህ የተመሳሳይ ጾታ ግንኙነትን የሚያራምዱ ሰዎች በጣም ድንበር ኃላፊዎች ናቸው። አላህ Subhanahu Wa Ta'ala እንዴት እንዳጠፋቸው በተለያዩ አያቶች ላይ ነግሮናል። ነብዩላህ ሎጥ ይሄንን ተግባር ሌት ተቀን ይቃወማቸው ነበር። ሌት ተቀን ምን እስከሚሉ ድረስ لئن لم تنتهي يا لوط لتكونن من المخرجين ይሄንን ተቃውሞህን ማታቆም ከሆነ ከዚህ ሀገር ትባረራለህ፣ ከሀገር ከሚባረሩት ነው የምናደርግህና ተጠንቀቅ እያሉ ሲዝቱባቸው ነበር። ነብዩላህ ሎጥ ምን አሉ? ረቢ ነጂኒ ወአህሊ ሚማ ያዕመሉን ጌታዬ ሆይ እኔና ቤተሰቦቼን እነዚህ ሰዎች ከሚሰሩት ክፉ ስራ አድነን ብለው ልመና አረጉ። فقال الله سبحانه وتعالى
አላህ ምን አለ? ፈነጀይናሁ ወአህለሁ አጅመዒን እሱንም ቤተሰቦቹንም በጠቅላላ አተረፍናቸው አዳንናቸው አለ አላህ ሱብሓነሁ ወተዓላ። ነቢዩላህ ዩኑስ እንደዚሁ ዱዓኡ ነቢይላህ ዩኑስ ዓለይሂ ሰላም ፈናዳ ፊ ዙሉማቲ አን ላ ኢላሃ ኢላ አንተ ሱብሓነከ ኢኒ ኩንቱ ሚነ ዛሊሚን። ነቢዩላህ ዩኑስም እንደዚህ ወዘኑኒ ኢዝ ዘሀበ ሙጋዲበን ፈظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين። በጨለማዎች ውስጥ ሆኖ የአሳ ሆድ ውስጥ ጨለማ ነው፣ የባህር ጨለማ አለ፣ የሌሊት ጨለማ አለ። ጨለማ በጨለማ ላይ በተነባበረበት ምን አሉ ነቢዩላህ ዩኑስ? ላ ኢላሃ ኢላ አንተ ሱብሓነከ ኢኒ ኩንቱ ሚነ ዛሊሚን። ይሄ የአላህን ሱብሓነሁ ወተዓላ ማወደስና ማላቅ ራስን ደግሞ ዝቅ ማድረግን ነው የሚያሳየው ማለት ነው። በዚህ ውስጥ ምን አለ? ዱዓ አለበት። እርዳኝ ማለት ነው ትርጉሙ። ግን ውስጡ ያለው መልእክት ነው እርዳኝ። እሳቸው ግን ያደርጉት ምንድነው? አላህን አወደሱ፣ ራሳቸውን ዝቅ አደረጉ። በዚህ ውስጥ ምን አለ? ከጭንቅ ገላግልኝ የሚለው መልእክት አለ ማለት ነው። አላ ኢላሃ ኢላ አንተ سبحانك إني كنت من الظالمين. فقال الله سبحانه وتعالى من على الله فاستجبنا له دعاء تقبلنا ونجيناه من الغم كجنقه اللو قلاقلنا. ይሄ ደግሞ ይቀጥላል ማለት ነው። አላህ Subhanahu Wa Ta'ala ምን አለ? وكذلك ننجي المؤمنين ልክ እንደዚሁ አማኞችን እንገላግላቸዋለን ከጭንቃቸው። ልክ እንደዚሁ አማኞችን እናድናቸዋለን አላህ Subhanahu وكذلك ننجي المؤمنين ልክ እንደዚህ ነው አማኞችንም በለመኑን ቁጥር ከጭንቃቸው የምንገላግላቸው። ለዚህ ነው ነብያችን አለይሂ ሰላቱ ወሰላም ምን አሉ? ዳዕወት ذنون የذنون የነብዩላህ ዩኑስ ዱዓ ማንኛውም ጭንቅ ላይ ያለ ሰው ሁሉ ما دعا بها عبد في كرب إلا نفس الله كربه أو إلا نجاه من الهم والغم أو كما قال النبي صلى الله عليه وسلم. يذنون نبي الله يونس دعاء عند سو بጭንቅ ላይ ሆኖ በጥበት ላይ ሆኖ ይሄንን ዱዓ ይደጋገመም አላህ ነጃብ ያወጣው እንጂ ይሄንን ነው አላህ وكذلك ننجي المؤمنين ያለው ማለት ነው። وقال الله سبحانه وتعالى في حال موسى وهارون የነብዩ الله موسى እና የሃሩንን ጉዳይ ሲያነሳ አላህ سبحانه وتعالى ምን አለ? ولقد مننا على موسى وهارون بنبي الله موسى بهارون لي تلك ولتا والنلاچوال ونجيناهما وقومهما من الكرب العظيم. እሳቸውንም ነብዩ الله موسى ሃሩንን እንደዚሁም ህዝቦቻቸውን አዳናቸው አላህ ونجيناهما وقومهما من الكرب العظيم كتلاق ጭንቅ ገላገልናቸው። ተመልከት እያመለጡ ሲሄዱ የፍርዓውን ሰራዊት ከፊት ለፊቱ ሆኖ የፊት ለፊቱን صف ያየሰው የኋላውን አሻግሮ ማየት አይችልም ከግዝበቱ የተነሳ ማለት ነው። የዚህን ያህል ግዙፍ ሰራዊት እያሳደዳቸው መተው ከፊት ለፊት ደግሞ ባህሩም እንደዚሁ ከፊት ለፊት ጫፉን ካየ አሻግረህ መጨረሻውን ማየት አትችልም። በዚህ ያህል ሁለት ግዙፍ አደጋ ላይ ባሉበት ጊዜ በዚህ ጭንቅ ላይ ባሉበት ጊዜ ያ ሙሳ ኢና ለሙድረኩ ተደረሰብን እኮ እንዴት ይሻላል ብለው ሲሉ قال كلا ان معي ربي سيهدين በጭራሽ የኔ ጌታ ከኔ ጋር ነውና ይመራኛል ያሳየኛል ማምለጫውን መንገድ ብለው ሲናገሩ أوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم. ልክ በበትራቸው ሲመጡት ያ ውሃ ምን ሆነ? ተከፋፈለ። እዚህ በዛ ውስጥ አለፉ። ونجيناهما وقومهما من الكرب العظيم على الله سبحانه وتعالى. وهكذا من يتأمل القرآن الكريم يجد فيه شيئا كثيرا من أدعية الأنبياء. ልክ እንደዚሁ አንድ ሰው ቁርአንን እያነበበ የሚያስተነትን መልእክቱን ለመረዳት የሚሞክር የሆነ ሰው ሁሉ ምን ያገኛል? يجد فيه በቁርአን ውስጥ ያገኛል
شيئا كثيرا من أدعية الأنبياء عليهم السلام كنبياتوች دعاء በጣም ብዙ የሆነውን ያገኛል ወሱአሊሂም ረበሁም ነብያቶቹ ራሳቸው ማለት ጌታቸውን እንዴት ይለማመኑ እንደነበር ወጥራሂም በይነ የደይሂ ከፊት ለፊቱ ለአላህ Subhanahu Wa Ta'ala በአላህ ፊት ራሳቸውን እንዴት አድርገው እንደሚደፉና አላህን እንደሚለምኑ ማለት ተደፍተው ለአላህ ተደፍተው እንዴት እንደሚለምኑ في جميع احوالهم በሁሉም ሁኔታቸው ላይ فاجاب الله دعوتهم دعواتهم دعاءهم الله سبحانه وتعالى ተቀብሏቸዋል وحقق لهم طلبتهم لمناቸውንም አላህ አረጋግጦላቸው በቀጥታ አላህን እየለመኑ በገሌ ይሁንብህ የለም በነፉላን ይሁንብህ የለም በገሌ ሐቅ ይሁንብህ የለም ቀጥታ አላህን Subhanahu Wa Ta'ala ربنا እያሉ የሚለምኑት ማለት ያ አላህ ጌታችን ሆይ እያሉ ይለምኑታል አላህ ይሰጣቸው ከአላህ ሌላ ያለን አይለምኑም አላህንም ሲለምኑ بحق فلان بحرمة فلان እያሉ አይደለም በቀጥታ አላህን ይለምናሉ وحقق لهم طلبتهم ጥያቄያቸውንም አላህ ተቀብሎ ያረጋግጥላቸዋል وهكذا سائر من التجأ الى رب العالمين ودعاه ልክ እንደዚሁ ነው ማንኛውም ወደ ዓለማት ጌታ አላህ Subhanahu Wa Ta'ala የተጠጋ የሆነና እንደዚሁም እሱን የለመነ የሆነ ሰው فإنه عز وجل الله عز وجل لا يخيب عبدا دعاه يلمنون باريون الله يسافر يلمنون باريون الله يسافر ولا يرد سائلا رجاه تسفى أدرقو يلمنون يتأيقون هلو دقمو الله يملسبتهم يقبلون فمن رام النجاة في الدنيا والآخرة بدنيا بآخرة نجاة يفلق فعليه بالدعاء دعاء يبزع دعاء انه ما ادري يالبت دعاء يمثل نجر اللم وعلى العبد ان يستذكر كل ليله ان نجاته بيد الله سبحانه وتعالى ስለዚህ ማንኛውም የአላህ ባሪያ በየሌሊቱ ባመሸ ቁጥር በነጋ ቁጥር የሱ መዳን ያለው በአላህ Subhanahu Wa Ta'ala እጅ መሆኑን ማስታወስ አለበት ولا نجاة الا لمن نجاه الله سبحانه وتعالى الله ያዳነው ካልሆነ በስተቀር الله ያተረፈው ካልሆነ በስተቀር الله የጠበቀው ካልሆነ በስተቀር ማንንም የሚጠበቅ የሚድንም የለም ቀኑን ሙሉ የሄደበት ደረሰበት ደርሶ ቤቱ ሲገባ الله Subhanahu Wa Ta'ala ጠብቆት ተንከባክቦት ቤቱ እንዳደረሰው ማስታወስ አለበት በሱ ብልጠት በሱ ስልት በሱ ዘዴ በሱ ጉልበት በሱ ብልሃት የሚሆን ነገር አይደለም الله Subhanahu Wa Ta'ala ሲለው الله ሲያስተካክለው ነው የሚሆነው ማለት فيفزع الى ربه راجيا متذللا በዚህ መሰረት ምን ያረጋል ታዲያ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ይሮጣል ማለት ወደ አላህ ይከጅላል ራሱን ዝቅ አድርጎ طامعا بان يجعله في ركب الناجين الفائزين አላህን እየለመነ እየከጀለ ይለምነዋል ምን እንዲያደርገው እነዛ ነጃ ከሚወጡ ከሚድኑ ቡድኖች እንዲያደርገው ተስፋ ያረገ ይለምነዋል አላህ Subhanahu Wa Ta'ala فعن البراء بن عازب رضي الله عنه قال كبراء بن عازب رضي الله عنه بتزجب حديث قال النبي صلى الله عليه وسلم يا الله ملكتني النبي صلى الله عليه وسلم من قال إذا أتيت مضجعك من يتهجى ستمتا وده من يتها ستمتا فتوضأ وضوءك للصلاة لصلاة يمتها درقون وضوء أدرك ثم اضطجع على شقك الأيمن كذابها لا بك أن يقونه تقادم ثم قل كذا من بل اللهم الله وي أسلمت وجهي إليك عندنا زجبا أسلمت نفسي إليك نفسين ودا أنت أسرك بيالله فيتين لا أنت ستتشالله وفوضت أمري إليك قدين هلو ودا أنت أستقتشالله وألجأت ظهري إليك جربينم ودا أنت أسدق فيالله رغبة ورهبة إليك إنه اللي أدركت لمنه ودا أنت بمكجلنا كانت بمفراتنا لا ملجأ مدق فيها يهون ما نم يلم ولا منجا مدانيا ما نم يلم منك كانت ليلا مدق فيها ميهون مدانيا يلم إلا إليك ودا أنت نونجي مال نجا موتات مداني فلق سو كمان نم يميدنو بانتنو كانتم بانتنو انجي بليلا بمانم هايدان
اللهم آمنت بكتابك الذي أنزلت يا الله بانت باوردكو كتاب آمن يالهن آمنت بكتابك الذي أنزلت باوردكو مسافه آمن يالهن وبنبيك الذي أرسلت براكهم نبي آمن يالله بله تنيا فإن مت إهن دعاء درقك تنيا وهلا بتموت من ليلتك بزال ليته كموتك فأنت على الفطرة بإسلام لين يموتكم هذا بفطرة لين دموتكم واجعلهن آخر ما تتكلم به ستنيا يمجرشاك على يهون يمجرشا استنفاس ستتنيا مون يالبت إينو سكتنك أدرس قال ابن القيم رحمه الله تعالى ابن القيم من قال رحمه الله فهو الذي ينجي من نفسه بنفسه الله مالتكو كراسو يميادنو كالله سبحانه وتعالى يميادنو السو بتشاي هنا جيتا ويعيذ من نفسه بنفسه كراسو قطا براسو ميتأبكه وكذلك الفرار مششاهم السنو يفر عبده منه إليه كسو ششتو ودسونو باريو يميروت أو مالت وهذا كله تحقيق للتوحيد والقدر إيه من دنو توحيدنا يا الله القدر مارقاقجا من قدنو وأنه لا رب غيره كسوج إلى لا ما نمجيت هيلم ولا خالق سواه كسوج إلى لا ما نمفتار يلم ولا يملك المخلوق لنفسه ولا لغيره ضر ولا يملك المخلوق لنفسه ولا لغيره مخلوق هنا سوكو مخلوق هنا سو يلوم لراسم هنا لليلا سو ضرا ولا نفعا تكمنم قداتنم لما امتات منم يلوم هيتشلم ولا موتا ولا حياة ولا نشورا موتن يميكوتاتر هيوتن يميكوتاتر مكسكسن يميكوتاتر كسوچ مانم يلم بل الأمر كله لله نجره لله سبحانه وتعالى ليس لأحد سواه كسوچ ليلا لما نم يدلم لأحد سواه منه شيء كالنزي كتتكسوت وسهلو عنداتهم كالله للا لا كان منم يلم لا الله سبحانه وتعالى بتشان